بل یو عمل بل یو ذکر نبی صلی اللہ علیہ وسلم آ فرمائی سات رضی اللہ عنہ فرمائی یکن عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم من دا نبی صلی اللہ علیہ وسلم سر رضی اللہ وی فرمائل ایا عجز احدکم پتا سکی او تند دین عجز دین ان یکسب کل یوم الف حسنہ چی ہر اورز دے زر نیکی زان لو گٹی زر نیکی ہر اورز فسال وسائل یو تپوس پکی تپوس کون کی پکی ویل کیف یکسب احدنا کیف یکسب احدنا الف حسنتی یو تن پا ممن کس زر نیکی سنگ گٹی دلہ نبی ہوتی ویل یسبحو مئت تسبیحا سل کرت سبحان اللہ یو سل کرت فیکتب لہو الف حسنہ زر نیکی بدل اللہ ولی کی او یحط عنو الف خطیہ یا با 1000 گناہ انر تا اللہ معاف کی اے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سل کرت ویوہ پا حساب بانی پا حساب بانی پا دے درے منٹا ہم نلے گی درے منٹا پا دے نلے گی اے 15 منٹا لے پی وہ لگی زا سبحان اللہ سل کرت ویوہ دو رزی 1000 نے کئی بتا اللہ نصیب کیا ہو 1000 گناہ انہوں نے بتا اللہ معاف کی آسان ذکر دے پدے رچہ خلما آتی گی